اڙي ڇا ٿيو؟ ڇا ٿيو پکي؟ روئين ڇو ٿو؟ ڪو مٽ مائٽ مري ويو اٿئي ڇا؟ نه اها ڳالهه ناهي. ها اها ڳالهه ناهي. پوء وري ڪو ڀلا ڦر ڪري ڌڪ هڻي ويئي ڇا؟ نه اها ڳالهه به ناهي. اها ڳالهه به ناهي. پوء ها پگهار نه ملي هوندئي. نه نه پگهار ملي آ اها ڳالهه به ناهي. پگهار ملي اڙي پوء ڀلا اڇا شادي ڪون ٿي ٿئي شادي ڪون ٿي ٿئي ڪا ڇوڪري ڪون ٿي ملئي نه ته ٿو روئين. اها ڳالهه به ناهي 12,000 پگهار جي آسري ڪهڙي شادي ڪندم. ها اها به ڳالهه آهي. پوء آخر روئين ڇو ٿو ٿيو ڇا آهي؟ روئين ان ڪري ٿو منهنجي ٻلي مري وئي آ. اڙي اهو ٻلي مري وئي تواري جنهن تي چڙهي گهمندو هئين؟ ها منهنجي سواري. اڙي ٻلي مري وئي. بهرحال ادا جيڪو حڪم ڌڻيء جو هاڻي وڃڻو ته سڀني کي آ. اهو ڪيئن مري وئي ڀلا ڇا ٿيس؟ بس ويچاريومانس. اڙي پوء وينجاريس ڀلا ٿڌي پاڻي سان وينجاريس ڇا ٻليء کي؟ نه نه وينجارڻ مهل شيمپو هنيومانس سرف هنيومانس پوء به جهري هئي. تيز گرم پاڻي هيو ڇا جنهن ۾ مري وئي؟ نه نه. نارمل پاڻي هيو؟ ها نارمل هو. صابڻ به هنيومانس ته به جهري هئي. اڙي اڇا پوء وينجارڻ کان پوء ڀلا پکي هيٺان ويهاريس ڇا اي سي ۾ ويهاريس ڇا؟ بجلي ڪونه هئي پکو ڪانه هلندو. ها اها به ڳالهه آهي پوء آخر مري ڪيئن وئي؟ بس ويچاري مان جنهن مهل نپوڙيومانس مري وئي. اڙي لک لعنت تئي ٻليء کي نپوڙبو آهي ڄڻ ٻلي هئي يا رلي هئي؟ نڀاڳا مان چيو الائي ڪو پيء مري ويو اٿس.